Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbouyat مع الأستاذ محمد البخاري. مرحبا بكم أعزائي الكرام، عزيزتي الكريمات، أعزائي التلاميذ، عزيزتي التلميذات في فيديو جديد على قناتكم تربويات مع الأستاذ محمد البخاري. دائما في إطار فروض المراقبة المستمرة المرحلة الرابعة الدورة الثانية الموسم الدراسي 2020-2021. اليوم غادي ندير معكم فرض ديال لا كونجوغيزون بوغ لو نيفو 6ème année de l'enseignement primaire. لحد الآن درت مجموعة من الفروض اللي باقي ما شافهمش يدخل للقناة وغادي يلقاهم بالترتيب بالنسبة للمستوى الخامس وكذلك بالنسبة للمستوى السادس. زيدوا شجعوا القناة بالاشتراك وتفعيل زر الجرس باش يبقى وصلكم جميع الفيديوهات اللي كنقدم، وكذلك باش نزيد ان شاء الله ندير فروض اخرى ونزيد دروس اخرى ونزيد الدعم المدرسي بالنسبة للمستويات الاشهادية وخصوصا المستوى السادس ابتدائي. اذا هذا الفيديو لكم، مرحبا بكم. دونك اليوم كما قلت لكم غادي نديرو فرض ديال لا كونجوغيزون بالنسبه للمستوى السادس ابتدائي. عندي تنايا ثلاثه ديال الاسئله، دونك ثلاثه ديال الاسئله ساهلين بزاف وكيخصوا لاكتيفيتي دو لا كونجوغيزون، بالضبط كيخصوا الامبيراتيف بريزون لانه هو الدرس المهم اللي عندكم في هاد الوحده او الوحدات الاخيره. صافي، دونك نبداو بلا بروميير كاستيون. كونجوغ لي فيرب اونتر بارونتيز، يعني غادي نصرف الافعال اللي هما بين قوسين، الامبيراتيف يعني الامبيراتيف بريزون افيك لا بيرسون انديكي. دونك غادي نصرف هاد لي فيرب اللي هما بين قوسين، ها غنصرفهم معايش مع لا بيرسون انديكي. هاد لا بيرسون يعني هنايا بروميير بيرسون دو بلوريال، دوزيام بيرسون دو بلوريال، دوزيام بيرسون دو سينغولي، دوزيام بيرسون ديال سينغولي، دوزيام بيرسون دو بلوريال. دونك هنايا حنا اصلا كنعرفوا بان لي فيرب الامبيراتيف بريزون كيتصرفوا بلا برونون بيرسونيل، يعني كيتصرفوا مع ثلاثه ديال لي بيرسون، يعني دوزيام بيرسون سينغولي، بروميير بيرسون بلوريال، هنايا دوزيام بيرسون بلوريال. صافي، دونك بحال هادي فو، هادي نو، صافي، وهادي تو. غير هو كاين واحد الاشكال في لي فيرب دو برومي جروب، بحال اساي فيرب دو برومي جروب مثلا غنصرفو مع تو، مع تو نورمالمون لو فيرب اساي مع تو غادي يكون هكا اساي افيك او اس على فين. داكوغ، في لامبيراتيف بريزون ردوا معايا البال، في لامبيراتيف بريزون لو فيرب اساي غادي يكون هكا. دونك هنا عندنا في البلوريال، حنا ما غنهضروش في البلوريال، البلوريال غادي تكون هكا اسايون. هاي دابا نفترضوا حنا الا كانت عندنا هنايا دوزيام بيرسون دو سينغولي يعني مع تو، واش في نظركم غنكتبوا افيك او اس؟ نو، غادي نكتبوا غير افيك او. علاش؟ لان لامبيراتيف بريزون بور لي فيرب دو برومي جروب افيك لا دوزيام بيرسون دو سينغولي ما غاديش تاخد اس. صافي، ما غاديش تاخد اس. هذاك القاعده كتنطبق فقط على لي فيرب دو دوزيام جروب دو تروزيام جروب. لو فيرب افيرتير معاش غنصرفوا مع دوزيام بيرسون دو بلوريال يعني مع فو. افيرتير سي افيرتيسي، avertis 2s ez. Ça va? Prendre deuxième personne du singulier. Deuxième personne du singulier, c'est tu. Donc elle est à ta route s. Oui. Prends avec ds. Ça va? Il y en a ds, ds, d. Prends des légumes. Le verbe être prudent. Donc le verbe être, soit. Soit prudent. Le verbe réfléchir. Donc réfléchissez. Avertir. Réf. Les 2s, deuxième pluriel. Hein? Là, il y a première personne du pluriel avec nous, donc utilisant. Maintenant, quand on connaît l'exercice, on est très facile, ou quand on est à l'arbaïche, l'impératif présent. وعرفنا منه القاعدة ديال أنه هاد الامبيراتيف بريزون كيتصرف مع ثلاثة ديال لي بيرسون، دوزيام بيرسون دو سينغولييه اي بروميير اي دوزيام بيرسون ديال بلوريال، ولكن لي فيرب دو برومي جروب مع دوزيام بيرسون دو سينغولييه ما غاديش ياخدو اس. داكوغ، ولكن في لي زوطخ جروب كياخدو اس. سي بيان، دابا غندوزو لا دوزيام كيستيون، دوزو لا دوزيام كيستيون، تابعو معايا دائما. Relie par une flèche. Donc, radi rabto wahed sahm. Ça fait. Dites à vos parents de conduire prudemment. C'est la phrase. On a le verbe hada, ou dire. Le verbe dire. Msarraf fain, msarraf fel l'impératif présent. Ne mettez pas votre vie en danger.
Le verbe est le verbe mettre. C'est un verbe du troisième groupe. Soyons prudents. Soyons prudents, elle dit. Là, c'est le verbe être. Ferme la porte. Allez, ferme la porte. Le verbe fermer, c'est un verbe du premier groupe. Fermer. Avec la deuxième personne du singulier. Ça fait donc, elle dit, deuxième personne du singulier, fini. Elle dit, dites avec vous. Ça fait pluriel. Mettez avec vous aussi. Soyons, c'est le pluriel. C'est ça. Ça fait. Elle a acheté le verbe être. Msarraf. L'impératif, maesh. Donc, mais nous. Nous. Hna, c'est vous. Hna, vous, t'es. Ça fait. Hadi, tu. Choufou-tu. Les rôles qu'on pouvait les dire. Khtat, s. Ça fait. Normalement, qu'on a la deuxième personne singulière. Donc, ça te connaît. Ferme avec ES. Mais, c'est-à-dire l'impératif présent des verbes du premier groupe. Ça fait les autres groupes, non. C'est bien. D'abord, l'exercice 3. Entoure le verbe conjugué correctement à l'impératif. Donc, on a l'imparfait. L'impératif. Donc, l'impératif. L'impératif présent. Ça fait. Donc, radi. دور على لي فيرب لي مصرفين بطريقه صحيحه في الامبيراتيف بريزون صافي ا دونك اتون او بيان اتون كو لو فو بيتون سوا فير بور ترافيرسي دونك لو فيرب هنا واش غادي يكون ياخذ اس ولا بلا اس دونك هنا غياخد اس علاش لان هذا لو فيرب اتوندر اتوندر وقلت لكم هذا فيرب اتوندر سي تروازيام جروب وانا قلت لكم داك القاعده هذيك اللي ما غاديش ياخذ اس مع تو qui n'arrive pas le premier groupe. Ça fait B. Voyons, verrons ce qui écrit sur ce panneau de circulation. Donc, à dire à dire, voyons. Alors, je vais vous chouf. Je vais vous faire le panneau de circulation. Ça fait faites ou bien faites attention à la marche en descendant du train. Donc, là, ça fait donc l'exercice de quand tu as l'impératif présent les wessel jidden ou qui s'arrête fakat ma tu ou ma nous ou ma vous ou qu'on coup ma tu premier groupe maradish yachod dak s ça fait s maradish yachod ha terminaison du présent de l'indicatif. كنتمنى ان الفيديو يكون نال الاعجاب ديالكم انكم تكونوا استفدتوا معايا ان شاء الله. بالنسبه للفرد غادي تلقاوه اما اللين ديالو غادي تلقاوه في الديسكريبسيون والا ما لقيتوش حطوا لي النماري ديالكم ديال الواتساب غادي ندوز لكم جميع الفوائد اللي غنديرهم ان شاء الله. كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.